आइए आज की इस तकरीब का आगाज़ भी उस किताब से करें जिसे उम्मुल किताब होने का शर्फ हासिल है। आइए आगाज़ करें उस किताब से जिसकी सबसे पहले नाजिल होने वाली आयत करीमा का सबसे पहला लफ्ज़ इक़रा हमें हुसूल इल्म का पैगाम देता है। तिलावत कलाम रब्बानी के लिए मैं दरख्वास्त कर रहा हूँ हाफिज़ मोहम्मद मुश्ताक आरिफ साहब से कि वो आएँ। हाफिज़ मोहम्मद मुश्ताक आरिफ साहब तिलावत कलाम पाक से आज की इस तकरीब का बाकायदा आगाज़ करेंगे। हाफिज़ मोहम्मद मुश्ताक आरिफ। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वसीक़ الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى فتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم
وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. لا الله أكبر ولله الحمد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما
وما أدراك ما هي نار حامية بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.